جو هي پهر. واه پيارا اڄ ته صفا جرڪي پيو، بوٽ به ائين چمڪايو اٿئي جيئن مون چمڪايو اٿئي. واه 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 پيارا اڄ ته تجلا پيو هڻي، ڪلاس ۾ به ڪونه آهي ڪلاس اٽينڊ ڪرڻ. واه واه ٻڌ پينٽ به منهنجي، شرٽ به منهنجي ۽ هيء جيڪٽ به منهنجي. لڳي ٿو پيارا اڄ پياري سان ڊيٽ اٿئي. سمجهي ويو سمجهي ويو پياري سان ڊيٽ آ. دعا ڪر ته پياري اتي هجي جتي چيو اٿئي. ائين نه ته مان وڃان ته ٿانو توڙ هلي وڃي. حق عاشق ڪيو اٿئي عاشق. جان ٺا جان ٺا. پيارا اڄ صفا پپو لڳو پيو آن. ڀلا ڏي خبر تنهنجي عمر ڇا هوندي؟ اها ئي 60 سال کن. واه پيارا پهريون مرد آن جنهن پنهنجي عمر نه لڪائي آ. ها مان مردن کان عمر ڪونه لڪائيندو آهيان. ڀلا عورتن کان؟ انهن ته هاڻي پڇڻ ئي ڇڏي ڏنو آ. سوجهرا او پيارا اي 5000 ته کلا ڏي. ڇرڪي ڇو ٿو 5000 کلا ڏي. يار 5000 مان وٽ ڪٿي کلا ٿيندا يار. باقي تنهنجي وڏي مهرباني. مهرباني؟ ڇا جي مهرباني؟ يار مهرباني اها ته تون مون کي ان قابل ته سمجهيو نه. Oh my God. ڇا ٿيو پيارا ڇا ٿيو؟ ٺڪا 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 ٺڪا. اڙي رڳو ٺڪا ٺڪا ٿي آ ڀڄي ٿا وڃو ها زندگي ليڊر ٿا سڏايو زندگي ڏاڍي ڏکي اٿئي ڏاڍي ڏکي اٿئي ڏاڍي ظالم اٿئي زندگي ليڊر ٿا سڏايو وڏا سائين. ڇا ٿيو پيارا؟ زندگي ڏاڍي ڏکي اٿئي ڏاڍي ظالم اٿئي پيارا. مون واري جيڪا پياري اڄ مان يونيورسٽي ۾ ڪينٽين ۾ ڏٺو ته ٻئي ڪنهن سان چانهه پئي پيئي. اڙي بادشاهه آهين تون پيارا، يونيورسٽي ڀري پئي آ، ٻي ڪا پياري کڻنداسي. يار مون کي اها ئي پياري کپي، مون کي اها ئي پياري کپي. رو نه رو نه رو نه رو نه. زندگي ڏاڍي ڏکي اٿئي، ڏاڍي ظالم. رو نه رو نه. يار يار الا ڇا ٿي ويو اٿس يار ڏسيس ته سهي. سوجهرا پيارا اڄ پريشان ٿو لڳين. يار مان پنهنجي پياري کي فون ٿو ڪيان سڄو ڏينهن سڄو ڏينهن فون ٿو ڪيان فون ئي اٽينڊ ڪونه ٿي ڪري لڳي ٿو ته هن کي ڪنهن ايزي لوڊ موڪليو آ. توهان کي ڀلا انهن مان ڪهڙي ٽڪ ٽاڪ ٿي وڻي؟ سائين مون کي وڻي ٿي جنهن ۾ اسان سان گڏ سينئر ايڪٽر احمد ميمڻ شموليت ڪئي اهو ٽڪ ٽاڪ مون کي انشاء الله مون کي لڳي ٿو ته وائرل ٿيندو ۽ تمام سٺو وائرل ٿيندو. حق عاشق ڪيو اٿئي عاشق. جان ٺا. توهان ڀلا اعجاز ۽ اسلم سان ٽڪ ٽاڪ ٺهي توهان مطمئن هيو نه؟ نه. راجا هي ٻئي ٽڪ ٽاڪ ڇو ٿا ٺاهن؟ بس ٽڪ ٽاڪ ٺاهن ۽ ٽيم ٿا پاس ڪن. انهن سڀني ٽڪ ٽاڪ مان فيورٽ ڪهڙي آ؟ انهن سڀني ٽڪ ٽاڪ مان جيڪا فيورٽ آهي اها هينئر رکي آ جيڪا انشاء الله وائرل ٿيندي اها هي اعجاز مان وٽ اچي ٿو ۽ چوي ٿو ته ڀئي هي 5000 جو نوٽ کليو ڪري ڏي. توهان کي هنن جي ڪا ٽڪ ٽاڪ وڻي ٿي نٿي وڻي؟ هي آلريڊي تمام بيسٽ پرفارمر آهن پر ٽڪ ٽاڪ جيڪي آهي هنن جي ڪانه ٿي وڻي مونکي. هڪڙي الفاظ ۾ ٻڌاء ته ٽڪ ٽاڪ ڇو ٿو ٺاهين؟ مان ٽڪ ٽاڪ ان جي ڪري ٺاهيندو آهيان ته سليم بلوچ کي مان اهو ڏيکاري ثابت ڪيان ته منهنجي مقبوليت اڄ به اها ئي آهي جيڪا پهرين هئي. هي ٻئي ٽڪ ٽاڪ ڇو ٿا ٺاهين؟ بابا هي جيڪي آهن هڪڙا ٽڪ ٽاڪ ٺاهڻ جا عادي آهن پر مان ٿڪ لعنت نٿو کائڻ چاهيان. زندگي ڏاڍي ڏکي اٿئي پيارا ڏاڍي ظالم اٿئي. حق عاشق ڪيو اٿئي عاشق. جان ٺا.